السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. رمانة خيرت الشرف طريقك وحرم جنب بدين بدي صدوان وحن دوني يا ماشا لقينا ان دكرة وداغو ان قيب تاني كوسف سنة عافي مقاتك ويدا لفت هذا اين تشوشين او عام ودنو انت بداني ان كوسو كود بنجرني ديرتا اما قدارتا ان القوني ده ان انا قلين هاي فايدا ده اللغة حلو ما انت وحا ديرتا انو سارم جيد أدوات قرن الإنسان أو ذاك أنت بدن استعمالان لكن لقيا بقى إيش القرن اللي فائدين كبدن إيه كتير جيد كاس أي واحد وياه قرها إيو فائدين كلاي هلا ذاك قرن يقان عن حب حكر فائدين كقرها أي جرك جود أهان قطب كأوه ري فائدة قرها مرك أن كهل لينو قرها وحاله هلا مادة كولاجين أو كقرب قادتها حوجنت عظمات كجيركا وي إفيسا وحينا كإلا لساء على مدها طقن مدى فإذا دقوه رسو إقرها أيامتا قناي وحا أقو شاقناي إنا يكو جيرتو مهدو تعاثي ووجيركا عظمات كيسا إلا لسو ومحيسا ميسا وي إفينيسا قفكا وجيسا إفينيسا وحا إكا إلا لساء على مدها طقن مدى وأن أبنهاي داتك إمتا بدخدا وحايا استمعنا وحايا كريمو كواسي وإليهين waxaan iska ilaalinayna calaamadaha duqnimada laakiin ogow marka aad isticmaasho qaraha in calaamadahaas iyaga ah ay halkaas ku baba'ayaan faa'iidada labaad ee laga helo qaraha ayaa waxa ay tahay waxa ku jira biyo badan waxaana hooseeya chloriska uu leeyahay sidaas darteed waxa laga helaa firfircooni baruurtana waa lagu jaraa qaybta labaad ayaa waxa ay ka hadlaysaa iyadana in qaruhu uu qof markuu u isticmaalo uu dareemayo farxad iyo firfircooni waxa kale oo qaraha uu leeyahay isagana in uu la dagaalo xeerta ku sameysanta jirka qodobka saddexaad ayaa wuxuu yahay jirka waxa uu ka ilaaliyaa cudurrada kansarka kala duwan sida kansarka sanbabaha iyo kannaasaha waxaan ognahay hadda xilligan aan taaganahay in dadka oo dhan ay ka cabanayaan cudurrada kansarka dad badan ayuu sahayday haddii aan isticmaalno qudaarta dabiiciga ee inaga inoo baxdo waxaa xaqiiqa ah in uu yaraanayo kansarkaas isaga waayo waxa inta badan keenay waxa weeye waa waxyaabaha dibadda loo keenay in isticmaalno ha u badnaadaan dadka hadda miiga iyo tuulooyinka ku nool ee loo qaybinayo raashinka dhacay iyo wixii la mid ah aynan iska garanaynin laakiin hadday isticmaal lahaayeen beerahooda iyo qudaartooda waxaa ma taqaanaa meesha ka bixi lahaa kansarka noocyadiisa kala duwan oo qaraha laftiisaba uu ka hortago faa'iidada afraad baa waxay tahay jirka waxa uu ka ilaaliyaa xanuunada wadnaha sidaas darteed fitamiinada farada badan ee ku jiro iyo nafciga cunno ee uu leeyahay waxay muhiim u tahay wadnaha iyo jirka qaraha waxa uu ka hortaa wadna xanuunka iyo wixii la mid ah waayo waxaa ku jira fitamiino badan mar waa cunno mar waa biyo isaga fitamiinadaas badan ee ku jiro ayaa waxay u suurta gashay in jirka uu ka ilaaliyo wadna xanuun qodobka shanaad wuxuu yahay caafimaadka indhaha iyo sambabaha ayuu u roon yahay nafciga iyo fitamiinada laga maarmaanka ah ee caafimaadka indhaha u roon ayaa laga helaa qaraha waxyaabaha laga helo ee cajiib kale ayaa waxaa ka mid yahay qofka haddii uu indha yareeyo uuna isticmaalo qaraha in ay mataqaanaa suurtagal ay tahay inay usoo degdegayso in araggiisii cadigiha kusoo noqdo waa markii qofka uu badsado si dabiici markastana uu isticmaalayo wey wax hal mar keliya aad isticmaashay maahan ee waxaa la doonayaa qofka in uu laasimo qodobka lixaad waxa uu yahay waxa uu kaalin weyn u ka ciyaaraa xoojinta raganimada iyo awoodda bacriminta qofkana qaraha waxyaabaha cajiibka leh ee ku jira ayaa waxaa ka wuxuu yahay in uu leeyahay maado taasi oo ragga siinayso in ay u tagaan xaasaskooda iyaga oo aan dhaqso biyo bixin waxay xoojisaa raganimada waxaa kale oo xoojisaa minida bacriminta ah
إذا وي حجيسة أو حالك لو تلقل أو منك إيه قارسيسة مركب وحاوي فإيه ذا كجير تقرها أي كميت هاي قدب خططادو حويه هاي بيها إيه سكورتا كجير تقرها هيركا سكورتا كجيرتو أي يحكميسة ساس درتين بكانادا معانك إيه سكور وقاقبو وحالو غلطة ليا إني مركزتا أي استعمالان هدي إيه سورت قلت هاي بيها إيه سكورتا كجير تقرها وحا أي حكميان قفك سكورتو قبا سكورتيسة وي حكميان وسكورتا إيه دا قفك استعمال قرها سورة قل معها إن سورة إيه أي كهرو وي حكميان ساس درت بحلو لطريا دادك قبا سكورة إن إنت بغان إيه استعمالان قرها أي عمران ما دام إيه دو إيه كتاهي سكورتو دا إيه نجاري نيسو وايا سكورة كجرتا قرها سكورة عادي إيه معها تروا من دبيعيه إلهي أو تلقليوي قدوك سيدي دادو حويهي حبلسك ديفشيتك أيو حوجيا دباتوينك عروشة أي عرو المجيركة وكمت جيها يقفك أيوك إلى عليا ليفشيتك إنت بضني وحنك عبانينا إن بطك يقفك عروشة أي سبحين لكن هذه منطقنايا انتظارة أي اسكت دي لترانتهي قراها إيا قدارتنا آد استعمارشو حقيق وحائه إن قفك أصري عروشة أي سعونيسو مركا قراها وحيابها وكهورتا وحكمت وحكمت إيه إن وقفك إلى عليا على الاستاج أم على المجيركة قف إنك إلى عليه وي قدرك السجالات اللي جهله قرافة إيه سمجره ويبدين لو ريتان بمطانا يتجي دونان مركوا وضنا قدرك السجالات أي وحى ويا سجنا عافين ما تك بيرك يكليها أي أهون جاي وحى أوك إلى عليه إني خلق بين نقدان أما عذره تنسك يكون دعان سمعلي ذا أنت كلي إكقادته وحيته قدرك السج إيه سجالات وايو قرها مك استعماله ويحكولين قرها وهو نظيفية كليها ما دام كليها هو نظيفيو انت زي كقاتين اوكلي لكن ما اها انت اوكلي اي باها كان وحا اوكوهر تغا كنسر كاكود اوكليها ايو متغاناي يوكا الالي اي ان كليها اي خلقب اي نغضان قفا دي او قرها او استعمال مروالبا وحا متغاناي هوالا ان كليه ساسيفي عن اي اشاقينيان كان المرين كان اوهاقايو وسيفي عن كادي ان عد او قرح بدن أي وسود دينيو قدر بتمرد وحقوي هاي قرأه وحكوجرا ليف مهم أه أو دي كرك الدجية دي كرك اللفتيسة قيد الجسة أي كوجرا مادة ما قف دي كرك قبنا إنسان حروات ليا إن هو استعماره ما قد كان كتقف سكرت قوي هدي الجود الجنيو أكيد دي كرك قبل الجود الجنيو إن وصل قرها دلل وصل هين قضبك كوي تمرد وحوي وحقوح وجه عافماتك إيو كوريتانك تمها وحيوح عجيبك لي أوليها وحكم إذا إساك اللفتي سقيبتان إيادا إيه إن قفك استعمال قرها وددك كجد وينجهي لنك كوريتانك تمها أما أوك عافمات في عنيها بحيالي تميهي سا تمام بدو أو قروح بضان إيه نقوني سا تشتشبك يوم تغنى باكينا وأوك إيه عليها قضبك أدن بيو حوي إلي أولاي تمناد عافماتك لفها أي لو حوجيه حتى لفها بالكن قرها وأود نساء مركب فإذا فربضني إني كجرت أياد قرن قرتها ضوضيال في ليا إن أد كبوتين فإذا يمكن فرض بدنا إني كجري قرها أما حق أنت برنامج كان عافماتك مثل مده أكو كل منه وحن إني كجت أساسي نبت قليل.